عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله عندك وبركاته. ما اسمك؟ اسمي محمد عاقل. أهلا محمد عاقل، أنا سعيدة برؤيتك اليوم. وأنا أسعد كمان. جميل جدا. وأنت إيش اسمك؟ أنا الروبوت زومبا، أول موظفي خدمة عملاء لدى شركة أشرقت. ما شاء الله تبارك الله. أنا من السعودية. من أي البلاد أنت؟ أنا من الهند. إنها بلد رائع. جميل جدا. زرت قبل كده دلهي أو هند؟ لا. طيب إيش رأيك تزوجيني؟ أنا وأنت أزور الهند. أنا روبوت لا أتزوج. ما شاء الله تبارك الله، ذكية. هل تحب أن تعرف من أنا؟ وماذا أعمل هنا؟ نعم أكيد بالتأكيد. أنا الروبوت زومبا، أول موظفي خدمة عملاء لدى شركة أشرقت. هل أعرض عليك نبذة عن شركتنا؟ طيب. شركة رحلات ومنافع للسياحة، إحدى شركة مطوفي حجاج الدول العربية، وتقوم بتقديم أفضل الخدمات لضيوف الرحمن بما يتواكب مع رؤية المملكة 2300. حققت الشركة نجاحا باهرا في العام المنصرم 1444 هجريا، حيث خدمت جميع فئات الحجاج من السياحة والبعثات والجمعيات والهيئات وحجاج الفرادى. أنت لطيف جدا، شخصيتك مميزة وجميلة. شكرا. تعرفين ان صوتي ما رأيك بأن نأخذ؟ نعم تكلمي خلاص. نعم سيلفي. خلاص ما احنا رأيك بأن نأخذ صورة سوية؟ سوف أكون سعيدة بهذا جدا. شكرا لك. يلا بينا سيلفي. خطة السعودية ترحب بكم. ستكون صورة للذكرى ان شاء الله. شكرا. ये है वो रोबोट जिसके बारे में अस्सलाम वालेकुम। ये है वो रोबोट जिससे मैंने गुफ्तगू की है और अब भाई साहब गुफ्तगू करेंगे। देखिए क्या। اعتني بنفسك. مع السلامة। तो इन्होंने मैंने इनसे गुफ्तगू की है और ये रोबोट है और ये एक अच्छा एक्सपीरियंस था।